السلام عليڪم محمد سيدي مٺو ارباب بالا موضوع گرمي ۽ سردي ڏک ۽ سک ترتيب ابهم اکر ڪاف اڻيون واهه ڪنهن خوب چيو آهي ڳوڙهي سوچ سان معائنو ڪرڻ ذري پرزي جاچڻ علمي تحقيق تفصيل سان معائنو ڪرڻ گرمي ۽ سردي، ڏک ۽ سک هوندس هڙ ۾. گرمي ۽ سردي، ڏک ۽ سک هوندس هڙ ۾. بچت ميڏ غريب غربي جي به سار لهندو سنڀالڻ. واهه ڪنهن خوب چيو آهي. ڳوڙهي سوچ سان معائنو ڪرڻ، ذري پرزي جاچڻ، علمي تحقيق تفصيل سان معائنو ڪرڻ. لڀي مرغي ڪانه ڪا سڍ ٻاڪري ڏي. لڀي مرغي ڪانه ڪا سڍ ٻاڪري ڏي. رحم، قياس، ڪهل، ٻاجهه، مهرباني، شفقت ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي. ڳوڙهي سوچ سان معائنو ڪرڻ، ذري پرزي جاچڻ، علمي تحقيق تفصيل سان معائنو ڪرڻ. اڻوڻت وارو رخ، اڃ، اوسو، تڪليف، فاقو، لنگهڻ. اڻوڻت وارو رخ، اڃ، اوسو، تڪليف، فاقو، لنگهڻ، نڪته چيني صحيح ۽ غلط، کوٽي ۽ کري جي پرک ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي، ڳوڙهي سوچ سان معائنو ڪرڻ، ذري ذري پرزي جاچڻ، علمي تحقيق تفصيل سان معائنو ڪرڻ. بيان جو اقرار، بيان جو انڪار يا اقرار ڪرڻ يا رد ڪرڻ. بيان جو انڪار يا اقرار ڪرڻ يا رد ڪرڻ ته اهو ان جي سندس وس ۾ آهي، چئي سگهي ٿو ائين ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي. ڳوڙهي سوچ سان معائنو ڪرڻ، ذري پرزي جاچڻ، علمي تحقيق تفصيل سان معائنو ڪرڻ. سرانجامي انتها ڪمال ڪنهن. سرانجامي انتها ڪمال ڪنهن نفعو نقصان يا کوٽ جو پورائو ڪرڻ. واهه ڪنهن خوب چيو آهي، ڳوڙهي سوچ سان معائنو ڪرڻ، ذري پرزي جاچڻ، علمي تحقيق تفصيل سان معائنو ڪرڻ.